औलाद, शौहर, घर, रिस्क, सुकून, इन सब के गिर्द हम सब की ज़िंदगी घूम रही है। इन्हीं के मसाइल में हम सारी दुआएं मांगते हैं, सारे वज़ाइफ करते हैं कि या अल्लाह मेरी औलाद को नेक बना दे, ए अल्लाह मेरे शौहर को हलाल रोज़ी दे दे, ए अल्लाह मुझे बड़ा खूबसूरत घर दे दे, ए अल्लाह मेरी रोज़ी में बरकत दे दे, ए अल्लाह मुझे सकून दे दे। इन सभी के गिर्द हम दुआएं करते हैं। तो ये जो वजीफ़ा हमने शुरू किया है, ये हमने शुरू किया है इन सारे मसाइल के हल के लिए। कल हमारी एक बहन का फ़ोन आया जिसका मैं आपको बता रही थी। उसने हमें बताया कि ये बाजी जब से वजीफ़ा मैंने शुरू किया है, मेरी ज़िंदगी बदल गई है। मेरा शौहर कमाने का नाम ही नहीं लेता था। एहसास ज़िम्मेदारी ही नहीं थी उसके अंदर। जब से मैंने ये वज़ीफ़ा शुरू किया है, तो वो बता रही थी, कल कितने दिन हुए थे मुझे सही याद नहीं, कि अब वो जाने लगा है और एक दिन का माशाअल्लाह माशाअल्लाह 4 से 5,000 रुपया ला रहा है, एक दिन का। माशाअल्लाह, माशाअल्लाह। और एक दिन 7,000 भी लाया। तो सोचें, महीने की यानी 2 से 3 लाख रुपया वो कमाने लग गया है। अल्हम्दुलिल्लाह, इस वजीफ़े की बदौलत उसकी रोज़ी में बरकत आ गई, उसका शौहर कमाने लग गया, उसके घर में बरकत के दरवाज़े अल्लाह ने खोल दिए। उसकी औलाद में से एक बेटा, वो कहती हैं, इतना ज़्यादा हाइपर होता था मेरा बड़ा बेटा कि मैं आपको बाजी बता नहीं सकती। बात बात पे ऐसे हाइपर हो जाता, क्योंकि उसने अपने बाप को हाइपर होते हुए ही देखा था, गालियाँ देते हुए, घर में माँ को 24 घंटे टेंशन में। तो उसकी वजह से वो बच्चा भी ज़हनी तौर पर डिप्रेस्ड हो चुका था। तो उस बच्चे को कह रही हैं कि माशाल्लाह बाजी इतना अच्छा हो गया है, अब मैं ज़रा सा डिप्रेस्ड होती हूँ, आ जाता है, मुझे प्यार से बोलता है, हंसता है, खेलता है। बिल्कुल टोटल चेंज हो चुका है उसका बच्चा। घर में 24 घंटे वो कह रही हैं लड़ाई झगड़े थे। अल्लाह ने वो लड़ाई झगड़े ख़त्म कर दिए बाजी हमारे घर से। ये मैं उन औरतों का बता रही हूँ जो इन वजीफ़ों में शामिल हैं। ये एक का नहीं, काफ़ी सारी बहनों के यही मैसेज आए हैं, और वो बीच में होंगी भी, वो तस्दीक करेंगी इस चीज़ की कि वाक़ई ही उन्होंने ये मैसेज किए। तो आप भी अगर चाहती हैं कि ये दिल की घबराहट, टेंशन, हर वक़्त एक टेस्ट करवा रहे हैं, दूसरा करवा रहे हैं, फिर टेस्ट करवा रहे हैं, फिर आगे जा रहे हैं, इनसे निकलना है, तो फिर आप भी इस वज़ीफ़े में शामिल हों। मैं आपको एक साथ पढ़ने का बार-बार क्यों कहती हूँ? इसलिए कि एक साथ पढ़ने का ये फ़ायदा है कि पता नहीं किसकी आमीन में अल्लाह हमारे लिए हिदायत लिख दे, हमारे लिए दरवाज़े खोल दे। इहदिनस सिरातल मुस्तकीम, दुरूद पाक, सूरह इखलास, सूरह यासीन की आयत, सूरह बकरा की चंद आयत, इतना ज़बरदस्त मुख्तसर सा वजीफ़ा है कि दिल के दरवाजे अल्लाह की तरफ खुलने लगते हैं। हिदायत की राह अल्लाह आसान कर देते हैं। घर में बेचैनी, इख्तिलाफ और मसले ख़त्म होने लगते हैं। औलाद के लिए रहमत और कबूलियत के असबाब बनाता है अल्लाह। बे औलाद जोड़ों के लिए उम्मीद, आसानी और अल्लाह की ख़ास तवज्जो पैदा होती है। हम जितना इस वजीफ़े में जुड़ेंगे, आप देखती रहिएगा, हमारी राहें खुल जाएंगी इंशाअल्लाह। शोहर का दिल मोहब्बत, नरमी और हुस्न सलूक की तरफ मुड़ने लगता है इंशाअल्लाह। और ये खुली खुली निशानियां हैं आपके सामने, ये बहनें हमारी बहनें आपके सामने हैं। पिछले वजीफ़े में भी आपके सामने कितनी बहनों को अल्लाह ने औलाद की खुशखबरी दी, आपके सामने है, कितने लोगों को औलाद की खुशखबरी मिली। सूरह यासीन भी बीच में जो हम आयत इसकी चंद पढ़ रहे हैं, उसकी बरकत से मुश्किलात आसान करते हैं अल्लाह पाक। सूरह इखलास से की ताकत से घर में नूर, रहमत और हिफाजत आ जाती है। रिज़्क़ के दरवाजे खुलते हैं, रुकावटें आहिस्ता आहिस्ता टूटने लगती हैं। दिल से अंधेरे, उलझने और गम दूर होकर रोशनी और उम्मीद पैदा होती है। घर में फरिश्तों की आमद महसूस होती है, रहमत छा जाती है। ये सब इसी वजीफे से आपके घर में होगा। और इहदिनस सिरातल मुस्तकीम जो हम पढ़ रहे हैं, मैं इसके फ़वाइद बयान ही नहीं कर सकती कितने हैं।
فیصلوں میں اللہ کی رہنمائی ملنے لگتی ہے۔ آپ نے کوئی بھی فیصلہ کرنا ہے، اللہ آپ کو اسی راہ پہ لے کے جائیں گے جہاں آپ کے لیے برکت ہوگی۔ حسد، بد نظر، بندش، گھریلو نحوست، کمزور پڑتی ہوئی طاقت سے آپ نکل آئیں گے انشاءاللہ۔ رزق میں برکت ہوگی، شوہر کا دل بیوی کی عزت، محبت اور احساس ذمہ داری کی طرف جھکنے لگتا ہے، اولاد نیک، فرما بردار، با ادب ہونے لگتی ہے، بیماری کی حالت میں اللہ کی خاص رحمت اور شفا کے آثار ظاہر ہوتے ہیں، دل میں خوف، وسوسہ اور ٹینشن کم شروع ہو جاتا ہے ہونا، گھر میں برکت کی لہر چلتی ہے اور غربت دور ہونے لگتی ہے۔ سورہ اخلاص کی برکت سے گناہوں کی معافی کے دروازے کھول دیتے ہیں اللہ۔ درود پاک پڑھنے والے پر اللہ کی رحمتیں، سکینت، محبت کی بارش ہوتی ہے اور زندگی بدلنے لگتی ہے۔ اور کیا چاہیے؟ اور کیا چاہیے مجھے اور آپ کو؟ ہاں جی، اور کیا چاہیے؟ اس وظیفے نے زندگیاں بدل دی، ماشاء اللہ ماشاء اللہ۔ اب شروع کرتے ہیں۔ سب سے پہلے درود پاک پڑھیں گے، کم سے کم 11 دفعہ یا 10 دفعہ، اور زیادہ سے زیادہ جتنی دفعہ پڑھ سکیں۔ صلی اللہ علیہ وسلم، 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 صلی اللہ علیہ وسلم۔ اہدنا الصراط المستقیم، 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 اہدنا الصراط المستقیم۔ یا ہادی اہدنا الصراط المستقیم، یا ہادی اہدنا الصراط المستقیم۔ استغفر اللہ، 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 استغفر اللہ۔ قل هو اللہ احد، اللہ الصمد، لم یلد ولم یولد ولم یکن له کفوا احد۔ قل هو اللہ احد، اللہ الصمد،
لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. فسبحان الذي بيده ملكوت كل شيء وإليه ترجعون. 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 فسبحان الذي بيده ملكوت
كل شيء وإليه ترجعون. أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. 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 اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اے اللہ، اے رحمان اللہ، اے رحیم اللہ، اے کریم اللہ، یہاں پر بہت ساری مائیں بیٹھی ہیں، بہنیں بیٹھی ہیں، بیویاں بیٹھی ہیں جو اپنے شوہروں، بھائیوں، بیٹوں کے لیے دعا کرنے کے لیے بیٹھی ہیں، جو راستے سے بھٹک چکے ہیں، جو دین سے غافل ہو چکے ہیں، جو برے افعال میں پڑ چکے ہیں، جو برائی میں پڑ چکے ہیں، جو لوگوں کی نظروں سے گر چکے ہیں، یا اللہ انہیں واپس اپنی پہچان کی طرف لے آ۔ اے اللہ انہیں واپس ہدایت کی طرف لے آ۔ اے اللہ ہمارے ٹوٹے ہوئے ٹکڑوں کو، دل کے ٹکڑوں کو جوڑ دے یا اللہ۔ اے اللہ ہمیں جینے کی ہمت عطا فرما کہ تو ہمارے ساتھ ہے۔ اے اللہ ہمارے گھر پہ جو پریشانیوں کے دروازے کھل چکے ہیں، رنجش بے برکتی کے دروازے کھل چکے ہیں، انہیں بند کر دے اور اپنی رحمت کے دروازے کھول دے۔ ہماری اولاد کے نصیب کو روشن کر دے، ان پر اپنا سایہ کر دے۔ اے اللہ ہمارے شوہروں کو، جتنی بہنیں بیٹھی ہیں، ان کے دلوں میں ہمارے لیے محبت، نرمی اور عزت پیدا کر دے۔ اے اللہ ہمارے رزق میں برکت عطا فرما دے جو ہم گن ہی نہ سکیں۔ اے اللہ جس چیز میں، جس کام میں ہمارے رکاوٹیں ہیں وہ رکاوٹیں دور کر دے۔ اے اللہ جو غم میں ہیں ان کے درد کو دور کر دے۔ اے اللہ ہماری ساری بچیاں عزوب، وریشہ، جویریہ، رمشہ، انود، بشی، جتنی بچیاں ہیں یا رب العالمین، انوشے میری بچی ہما، ارم ملک، سنبل ملک، سنو ملک، مسکان، عجیبہ، نوشین، افشین،
جتنی بچیاں ہیں یا اللہ سعدیہ بہن کی بچیاں، باقی جتنی مائیں ہیں، علیزے ہے، ہماری آفرین ہے، ان سب کے نصیب اچھے فرمانا، نیک لوگوں میں انہیں بھیجنا میرے اللہ، نیک لوگوں میں انہیں بھیجنا یا اللہ، نیک لوگوں میں انہیں بھیجنا میرے اللہ، قدر والے لوگوں میں بھیجنا ہے اللہ، ہمارے بچوں کے لیے روزیاں کمانا آسان کر دے اے اللہ، ہمیں سیدھی راہ دکھا دے، بیماروں کو شفا دے دے، ساجد بھائی کو شفا دے دے یا اللہ، ان کی بیوی ان کی بہن تڑپتی ہیں یا اللہ، دعائیں کرواتی ہیں، ان کو شفا دے دے میرے اللہ، ان کو شفا دے دے یا اللہ، شفا دے دے، اتنی دنیا آمین کہہ رہی یا اللہ، شفا دے دے یا اللہ، کوثر بہن کو شفا دے دے، اتنی دنیا آمین کہہ رہی، کسی ایک کا مانگنا تو تجھے پسند آئے گا، شفا دے دے، صحت دے دے، شفا دے دے، صحت دے دے یا اللہ، سجیدہ بہن کو، ان کے بھائی کو، وحیدہ بہن کی بہن کو، سب کو یا اللہ، تڑپتی ہوئی بہنیں آئی ہیں، سعدیہ بہن جس کو کینسر ہے یا اللہ، تڑپتی ہوئی دعائیں کرواتی ہیں، ان کو شفا دے دے یا اللہ، ان سب بیماروں کو، نادیہ بہن کے شوہر کو، ساری بیماروں کو شفا دے دے، کتنی بچیوں نے اپنے شوہروں کا کہا یا اللہ، ان کے شوہر انہیں بہت تنگ کرتے، ان کو ہدایت دے دے اے اللہ، جن کے خواب ٹوٹ گئے انہیں دوبارہ سے جوڑ دے، جس بہن بھائی نے یہ دعا سنی اور ہمیں کرنے کے لیے کہا، ان کی حاجت اور دکھ ختم فرما، آنسو کو رحمت میں بدل دے اے اللہ، ہماری زرینہ آپا کو صحت عطا فرما، ان کے بیٹے عادل کو صحت عطا فرما، برکت عطا فرما، سجیدہ بہن کے بیٹے عادل عاقل کو دونوں کو برکتیں، عزتیں، عافیتیں عطا فرما، ہماری شبانہ بہن کو، شائستہ کو، شازیہ کو، نادیہ بہن کو، شائستہ ناز کو، سب کو، جتنی بے اولاد ہیں اولاد نرینہ عطا فرمایا اللہ، بڑی امید سے سب نے ہاتھ اٹھائیں، سب کی سو حاجتیں ہیں، سب کی حاجتیں پوری فرما یا اللہ، ہماری شمیم اختر آنٹی کا آپریشن ہے گھٹنوں کا یا اللہ، بزرگ ہیں، دعائیں دیتی، ہمیں ان کو صحت عطا فرما اے اللہ، ہمارے مدرسے کے بچوں کے اتنا خیال کرتی، انہیں صحت عطا فرما اے اللہ، ہماری تعظیم آنٹی کو صحت عطا فرما، سیما آنٹی کو صحت عطا فرما، عائشہ آنٹی کو صحت عطا فرما، ممتاز سگرا آنٹی کی بیٹی کو نیک صالح اولاد عطا فرما اے اللہ، جتنی بہنیں جہاں جہاں سے دیکھ رہی ہیں، ان کے ہاتھوں کو خالی نہ لوٹانا، ان کے ہاتھوں کو خالی نہ لوٹانا، آمین یا رب العالمین۔